أمباسادر دينا مفتي ناسنة إيرترا كم هاجرن عبي كبر علني إلو وهالقى منستر قديات وسائي إثيوبيا أمباسادر دينا مفتي تمال نغازنيهات غازيت أو مجلسي أبزهابلو بزعبة إيرترا زهابو رئيسات نوزحات إيرتراويان أوت يركب أمباسادر دينا مفتي لومي نوغون BBC أبزهاب مبرهي أمون غخلتنا زلوك إمتان كيناتن زحممي نمبالي كومي إلمبر ناسنتهم أيدليون مالتي أكونكن تي تفعلينا زحلفنايو جزي أو كينات زحلفنايو وسن وانن إيرتراويان يكون إثيوبياويان أيفتوونيوم كبلي أغريبة كبل ملاشيو بتوسخي أبلعلي إيرتراويان ناسنت إيرترا عبي كبري كم زلوه بمحبار نسو أمبرا أفريقيا زلوه هاجرات زلوه متأثر كم استزاروا أملكتو نيرتراويان ناسنت إيرترا كم هاجرن عبي كبر علني حد جزء سبات كم تي استوهللو عودي وسيدهم سمعتاوي يقبروا يوم بدحر تاملتي حسب أكو بزعبة أمبرا أفريقيا زلوه هاجرات زلوه متأثر تزاربيه أيكونن دومس إيرترا نجيبوتي كينيا سوماليان سودان ون تأثيرنا حدا انتخينا انت قالوا بتعبي رأي اكو نسيو ازولكم كبل نتي نوزحات إيرتراويان زغوات عزربو مسيهي بلو قالوا أمباسادر دينا مفتي بزعبة إيرترا انتهيلو أفنيا منستر قدات وصاي إثيوبيا أمباسادر دينا مفتي بزعبة زمدناهات إيرتران إثيوبيان عمل كيسو تمالي أبزهابو مجلسي إيرتراويان كاب إثيوبيا استفليلو معته أيخبرونيوم أيفتوونيوم كبل تزاريبهم سب أحتتنيو إمبر نفس وكف إيرتراوي تزحتت أبز أوان كابتي إثيوبياويان استفليلو معتي أيخبرونيوم أيفتوونيوم أبدأ جزلو يزاربيوم بوغن إثيوبياويان ون تماسال سمعت زرلو مس إيرترا أيكونن مسترفا غرابة هاجرات ون حاد أنت نخول صبغيو مس إيرترا زنبرنا ركب أكوا حاد حزبي حاد هاجر أكوايو وزحات إيرتراويان بزعبات مجلسي أم حراوي مرخيبتات كبر مسي يهبلو قالو إذا كان منست إيرترا مس زدليو سبسط عن إثيوبيا خصارفون قسنا محخن كقصلون يبلومن كبل حاد أمان استبعدت تقماي تويتر صحيفو أتي جنبول 24 زبعر هاجراوي مع التناسنت أب إيرترا عامت مسأ بكبز بلا دمقت كم زبعر يفلت زاجيت بوجن منستي إيرترا بزعباتي أمباسادر زورو سوف بجبر مستي يلن قريت تقمت محبراو ميديا دما دينا مفتي بوجع يقريتها كحتت تليبهم إيرتراويان أنصار قبطة إثيوبيا أبشحن تعتميز سوسان حادث جنبرو بريتاو قاسي دحري ناي 3 عامتات دماوي تقارلو أبشحن تعتميتن 9 حدن ناصنتهم ونصفهم يذكر أبز مص 24 قمود دما إيرترا من بس 3 عامت ناصنتها كتب عليها بريزيدنت إيرترا إسياس أفورقي قدم حجي بزعبا مس إثيوبيا يخون بزوبا درجة كبر زخل قطباون بوليتيكاون وحدت تزاريب نيري قدامي منستر إثيوبيا أبي أحمد موغنو أبتي زوبا زلو هاجرات حد باتيرا حد سراويت حد إمباس خلون كم زكالن زلوون مغزاتاوي دوبات ترغوم كم زيبلون كزارب تسمع نيري إتا أفنيا بزعبا موصا حالتات إيرترا كاب تግራይ مس تحاتثون زفوت نجار كم زيبلو تزاربو أمباسادر دينا كم زبالو أب كابي دوب حقي ناي مخبار من قسقاس أبز نبرو الأوان دوب ساجيرو زنبرة ناي إيرترا حيلي كواتسيو جنا معاسي كواتس كندي يخواتس حابريتا سزيبلي حابريتا مسرخبكو كنزارب نخيل إنا قبل تسامعو اتمكور دبلومات مخانو زنقرلو أفنيا منستر قدات وسائي إثيوبيا قدم حجي بزعبها لو حالتك إيرترا أب تግራይ أب تحتلو أب زنبر الأوان بروباغندا يزبل مسيهي بلو من بارو يذكر أفلما ورحي حدار كتشحن عسران أب تግራይ كينات دحر مولعو سراويت إيرترا دوب سجيرو أب تي كل البوتات حيزو مصنحو قدام منستر إثيوبيا أبز حالفة سمون تأمينو نهريو أبز قصلو معتا دما ناب إيرترا خيدو مس بريزيدنت إسياس أفورقي دحر من رخابو إيرترا سراويتا خصحي كم استسامعت بوقعي أفليتو يخون امبر نتي مبصح نايتي قدام منستر عملكتو بوغن إيرترا زوصه مجلسي بزعباتو قداي أيتسقسن إذا أمباسادر دينا مفتي زولو قال أنا بوغناي كريو خلوخو طريقة أنت تحانكل زبهالا بهالا زفصم زلوخو يسمعني إذا مالتكا أنا حساب حجي كم استعزكوهم
ኤርትራ ከም ሓንቲ ልኡላዊት ሃገር ዘይቅበሉ ሃገር እዮም ዝበዝሕ ሰበስልጣን ናይ ኢትዮጵያ ኣብ ዝተፈላለዩ ማስ ሚድያ ወፂኦም ክዛረቡ ከም ንሪኦም ኤርትራ ኣካል ኢትዮጵያ ምዃና ገና እቲ ልኡላውነታ ዘይተዋሓጠሎም ምዃኖም ኣብ ዝተፈላለየ ነገራት ክንሪኦ ንሰምዖን ኣለና ማለት እዩ ኣብ ዝተፈላለየ እዋናት እውን ብዝተፈላለዩ ስነ ጥበባውያን ኤርትራውያን ኣሕዋትና ከዓ ግብረ መልሲ ክወሃቦ ንርኢ ኣለና ኣብዚ ቀረባ እዋን ናይ ተኣምራት ነገራ ርኢና ናይ ካልኦት ዝተፈላለዩ ሰበስልጣን ርኢና ሕጂ ከዓ እቲ ዝገደድ እንኮላይ ከዓ እዚ ቃለይ ጥራሕ ኣይኮነን ቃል ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት እውን እዩ ንምባል እዚ ኣምባሳደር ዲና ሙፍቲ ክዛረብ ሰሚዕናዮ ማለት እዩ ኣሽከዓላ ዘለዎ ዘረባ ጋዜጠኛታት ናይ ውሽጥን ሃገርን ኣኪቡ ክዛረብ ሰሚዕና ናብ ከምዚ ዘብፅሖ እቶም ኣብ ደገ ዘለው ኤርትራውያን እውን ኢትዮጵያውያንን ብፍላይ ኤርትራውያን እንተዝሕተቱ ሓደ ብሓደ ንናጽነቶም ናጽነት ምርካቦም ወይ ከዓ ብናጽነቶም ሕጉሳት ኣይኮኑን ክብል ተዛሪቡ ኣብ ከምዚ ዘብፅሖ ዘሎ ኣብ ከምዚ ክሳብ ፍኽሰት ዘብፅሓና ዘሎ ኤርትራውያን መን ኢና እንተራእየልና እቶም ምስ ኢትዮጵያውያን ባንዴራ ሒዝኩም ምስ ኢትዮጵያውያን ባንዴራ ሒዝኩም ትስዕስዑን ትድብሉን ዘለኹም ኤርትራውያን ኢኹም ኣሕዋትና ኢኹም በጃኹም ኤርትራውያን ኣሕዋት ኣንሕና ልኡላዊት ሃገር ኣላትና ልክዕ ከምተን ካልኦት ሃገራት ሱዳን ጅቡቲ ካልኦት ዝተፈላለየ ወራብቲ ሃገራት ዘለዋና ምስ እንተ ኻቢርና እንኸዶ ባንዴራኦም ዘይንሕዞ ልክዕ ከምኡ ከዓ ናይ ኤርትራ ባንዴራ ጥራይ ዳእምበር ናይ ኢትዮጵያ ክትሕዝ ኣይግባአናን ኢትዮጵያውያን ናይ ዓዶም ንዖም ምልከት ባንዴራኦም ደልዮም ተዓጠቕዎ ደልዮም ኣብ ርእሶም ይሰርዎ ንዖም ይምልከት ንዓና ንኤርትራውያን ዝምልከት ነገር ኣይኮነን ስለዚ በጃኹም ኣሕዋት ኤርትራውያን ባንዴራ ናይ ኢትዮጵያ ኣይተሓዙ ባንዴራ ሒዝኩም ክሳይ ኣይትኹኑ እሳቶም ትግርኛ ክዛረቡ ከማታ ቋንቋ ትግርኛ ክዛረቡ ኣይደልን እዮም ኣሕዋት ኤርትራውያን ግን ኣምሓርኛ ዘይትኽእልዎ ክንስኹም ንዓኣቶም ንኽትሕጉሱ ኢልኩም ኣምሓርኛ እንዳቆራፅኩም ድዩ እንዳሰባበርኩም ድዩ ክትዛረቡ ትፍቱን ቋንቋ ምፍላጥ ሃብቲ እዩ ግን ኣበይ ከዓ ትዛረበሉ ከዓ ክትፈልጥ ክትክእል ኣለካ ስለዚ ኩሉ ግዜ ክነስተውዕሎ ዝግባአና እንተዳ ፅቡቅ ጌርና ኣስተውዒልና ከም ልምዲ ደጋፍን ተቃዋምን ዝበሃል ኣሎ ኣብ መገዲ ወዲእካ ሓደ ደጋፊ እንተዳ መገዲ ወዲኡ መን እዩ ዘልዕሎ እንዳወየ እንትሕልና ኢትዮጵያዊ ዘይኮነ እቲ ተቃዋሚ ሓዊ እንዳወየ ከይዱ ዘልዕሎ ነቲ ተቃዋሚ ከዓ እንተወዲቑ ከዓ ኢትዮጵያዊ ዘይኮነ ከዓ እንዳወየ ከይዱ ዘልዕሎ መን እዩ እቲ ደጋፊ ሓዊ እቲ ፍልሊ ናይ ስነ ሓሳብ ፍልሊ ዳኢ ደሎ እምበር ኩላህና ኣሕዋት ኢና ውዒልካ ሓዲርካ ከዓ ኣብ ሓደ ሓሳብ ከም ንመፅእ ከዓ ኩላህና ኤርትራውያን ከዓ ንኣምን ኢና ማለት እዩ ስለዚ ኩላህና ኤርትራውያን ብልእላውነትና ዝመፀና ብልእላዊት ሃገርና ዝመፀና ኣይንፈቱን ኢና ኢትዮጵያውያን ሰበስልጣን በተደጋጋሚ ብዛዕባ ኤርትራ ክዛረቡ ንሰምዕ ኣለና ብዛዕባ ናጽነትና ዘይኽብሩልና እንተኮይኑ እንታይ ክዓብሱልና እዮም እዚኣቶም ንዓና ኣብ ኤርትራ እኳ እታ ዝኸበረ በዓላት ዘለዋ እንታይ እያ መዓልቲ ሰማእታትን መዓልቲ ናጽነትን እያ ብናጽነትና ዘይንሕጎስ ሰባት ኢና ንሕና 85,000 ዝተሰውኡላ ሃገር ንምውሓስ ሃገር እውን ህይወቶም ዝኸፍሉላ ኣሕዋትና ኣሓትና መዓስ ብኾንቱ ድሞም ኣብ መሬት ፈሲሱ ስለዚ ነዚ ዘይኽብሩልና እንተደኣ ኮይኖም ኪኖ ሓፅር ወራይ ይፅርገፉ እሳተን ከማ ሃገሮም ሒዞም ዝቕበሉ ኣንሕና ከዓ ክን ኤርትራውያን ከዓ ልኡላውነትና ኣኽቢርና ብዛዕባ ሃገርና እንዳሓሰብና ክንከይድ ይግባአና ስለዚ ፕሊስ በጃኹም ኣሕዋት ባንዴራ ዘይሃገርኩም ሒዝኩም ኣይተሻድንዎም ንሕና ኣብ ጎንኩም ኣለና ኣንሕና ምሳኹም ኣለና ኣንሕና ከምዚና እንዳበልኩም ኣይተሻድንዎም ካብ ከምዚ ነገራት ክንጠንቀቕ ኩላትና ይግባአና እዩ ዝተረፈ እግዚአብሔር ኣምላኽ ንሃገርናን ንህዝብናን ይሓልወልና
ሰላም መዓልቲ ሰሰናዩ